আসসালামু আলাইকুম, সবাইকে ঈদ উল ফিতরের শুভেচ্ছা, ঈদ মোবারক। আজকে আমাদের এলাকায় চলে আসছি, আপনাদের সাথে শেয়ার করতেছি ভিডিওটি। সবাই ভেদাভেদ ভুলে আল্লাহর পথে চলি, ইসলামের পথে চলি। হুজুরের এই মুহূর্তে বয়ান চলতেছে, আমরা সবাই বয়ান শুনবো। ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله أعوذ بالله من الشيطان الرجيم إن الله وملائكته المسلمات وبارك على محمد وأزواجه وذريته قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي يا أهل الجنة والحسن والحسين سيدا الله الله في أصحابي فاتقوا الله إن الله يأمر بالعدل والإحسان আমাদের বড় ভাই وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون الله أكبر আমাদের বড় সিনিয়র ভাই। لا إله إلا الله والله أكبر الله أكبر لله الله أكبر